سائیں جی صدق تے، میں آل محمد دی وکالت چا کرساں۔ جے سائیں جی صدق تے، میں آل محمد دی وکالت چا کرساں۔ جے سائیں جی صدق تے، میں آل محمد دی وکالت چا کرساں۔ جے سائیں جی صدق تے، میں آل محمد دی وکالت چا کرساں۔ جیڑھے ظلم تھئے سیداں تے، جیڑھے ظلم تھئے سیداں تے، ہن بعد پیغمبر دے، دنیا کوں ݙسیساں۔ جے سائیں جی صدق تے، میں آل محمد دی وکالت پیا کرساں۔ جیڑھے ظلم تھئے سیداں تے، جیڑھے ظلم تھئے سیداں تے، ہن بعد پیغمبر دے، دنیا کوں ݙسیساں۔ جے سائیں جی صدق تے، میں آل محمد دی وکالت چا کرساں۔ جے سائیں جی صدق تے، میں آل محمد دی وکالت پیا کرساں۔ جے سائیں جی صدق تے، میں آل محمد دی وکالت پیا کرساں۔ جے سائیں جی صدق تے، میں آل محمد دی وکالت پیا کرساں۔ سب توں پہلے زہرا دا دربار دے وچ ونڄݨا، رعیت کنوں شہزادی کوں حق نہ اپݨا ملݨا، کوں حق نہ اپݨا ملݨا۔ لڳا تاکہ ہویا زخمی پاسا تے محسن دی شہادت نہ بھلساں۔ لڳا تاکہ ہویا زخمی پاسا تے محسن دی شہادت نہ بھلساں۔ جے سائیں جی صدق تے، میں آل محمد دی وکالت پیا کرساں۔ جے سائیں جی صدق تے، میں آل محمد دی وکالت پیا کرساں۔ سب توں پہلے زہرا دا دربار دے وچ ونڄݨا، رعیت کنوں شہزادی کوں حق نہ اپݨا ملݨا، کوں حق نہ اپݨا ملݨا۔ لڳا تاکہ ہویا زخمی پاسا تے محسن دی شہادت نہ بھلساں۔ لڳا تاکہ ہویا زخمی پاسا تے محسن دی شہادت نہ بھلساں۔ جے سائیں جی صدق تے، میں آل محمد دی وکالت پیا کرساں۔ جے سائیں جی صدق تے، میں آل محمد دی وکالت پیا کرساں۔ بے جرم خطا کوں بے کیا ماریا حیدر ہے، ہویا یتیم سارا بی بی فاطمہ دا گھر ہے، بی بی فاطمہ دا گھر ہے۔ رمضان دی 21ویں کوں مولا علی دا غم ہے، ہر سال منیساں۔ رمضان دی 21ویں کوں مولا علی دا غم ہے، ہر سال منیساں۔ تاں جڳ تے۔ میں آل محمد دی وکالت پیا کریساں، جے تائیں جیساں جڳ تے۔ میں آل محمد دی وکالت پیا کریساں۔ مولا حسن کوں امت نے زہر ݙیوا چھوڑی، مسموم دی میت دی روضے توں ولا چھوڑی، روضے توں ولا چھوڑی۔ لڳے تیر جنازے تے، قاسم دیاں فریاداں میں یاد ݙیوساں۔ لڳے تیر جنازے تے، قاسم دیاں فریاداں میں یاد ݙیوساں۔ جے تائیں جیساں جڳ تے، میں آل محمد دی وکالت پیا کریساں۔ جے تائیں جیساں جڳ تے، میں آل محمد دی وکالت پیا کریساں۔ شبیر دی تیاری، صغریٰ ݙکھی دے وچ، بیمار بھیݨ اکبر دا سڄݨاں کنوں نکھڑݨ، دا سڄݨاں کنوں نکھڑݨ۔ رجب دے 18 کوں پڑھ نوحہ وچھوڑے دا، روساں تے رویساں۔ رجب دے 18 کوں پڑھ نوحہ وچھوڑے دا، روساں تے رویساں۔ جے تائیں جیساں جڳ تے، میں آل محمد دی وکالت پیا کریساں۔ جے تائیں جیساں جڳ تے، میں آل محمد دی وکالت پیا کریساں۔ اکبر توں گھن کے اصغر تائیں بے گناہ ڳئے مارے۔ علی دیاں دھیاں رہاویندے جو ݙیہاڑے، رہاویندے جو ݙیہاڑے۔ کربل دے شہیداں دے میں وکھرے وکھرے نوحے ہر دم پیا لکھیساں۔ کربل دے شہیداں دے میں وکھرے وکھرے نوحے ہر دم پیا لکھیساں۔ جے تائیں جیساں جڳ تے، میں آل محمد دی وکالت پیا کریساں۔ جے تائیں جیساں جڳ تے، میں آل محمد دی وکالت پیا کریساں۔ غازی دے قلم بازوں اصغر دا پاݨی منگݨا، معصوم سکینہ دے روحاں دراں دا لہݨا، روحاں دراں دا لہݨا۔ ظالم شمر دیاں جھڑکاں، زینب دی بے ردائی میں وسار نہ ویساں۔ ظالم شمر دیاں جھڑکاں، زینب دی بے ردائی میں وسار نہ ویساں۔ جے تائیں جیساں جڳ تے، میں آل محمد دی وکالت پیا کریساں۔ جے تائیں جیساں جڳ تے، میں آل محمد دی وکالت پیا کریساں۔ بغداد دے قیدی دا ݙاڈھا ݙکھاں دا حال اے، زندان وچ گزر ڳئے جیں کوں جو 14 سال، جیں کوں جو 14 سال۔ مزدوراں۔ ݙیساں جڳ تے۔ میں آل محمد دی وکالت پیا کریساں، جے تائیں جیساں جڳ تے۔ میں آل محمد دی وکالت پیا کریساں، جے تائیں جیساں جڳ تے۔ میں آل محمد دی وکالت پیا کریساں۔ معمار کربلا دا بے جرم قیدی ہووݨ، کر یاد شام کوفہ وچ کفن دے رت رووݨ، وچ کفن دے رت رووݨ۔ باقر دے باپ داد کوں، مردے تائیں شیعہ کوں رو رو کے سݨیساں۔ باقر دے باپ داد کوں، مردے تائیں شیعہ کوں رو رو کے سݨیساں، جے تائیں جیساں جڳ تے۔ میں آل محمد دی وکالت پیا کریساں، جے تائیں جیساں جڳ تے۔ میں آل محمد دی وکالت پیا کریساں۔ حضرت امام باقر، جعفر رضا تقی دا، آقا علی تقی دا، اتے حسن اصغری دا، اتے حسن اصغری دا، وارث سمجھ مکارا، تحریر کر کے مولا مہدی کوں بھیجیساں، وارث سمجھ مکارا، تحریر کر کے مولا مہدی کوں بھیجیساں، جے تائیں جیساں جڳ تے۔ میں آل محمد دی وکالت پیا کریساں۔ حضرت امام باقر، جعفر رضا تقی دا، آقا علی نقی دا، اتے حسن اصغری دا، اتے حسن اصغری دا، وارث سمجھ مکارا، تحریر کر کے مولا مہدی کوں بھیجیساں، وارث سمجھ مکارا، تحریر کر کے مولا مہدی کوں بھیجیساں، جے تائیں جیساں جڳ تے۔ میں آل محمد دی وکالت پیا کریساں، جے تائیں جیساں جڳ تے۔ میں آل محمد دی وکالت پیا کریساں۔ آل نبی تے جو ہے تھئے ظلم جو ہزاراں، ہک جا تے نہیں بݨیا سیداں دیاں مزاراں، سیداں دیاں مزاراں۔ پنجڑا نصیب ہویا پرس بی بی زہرا کوں اولاد تے ݙیساں۔ پنجڑا نصیب ہویا پرس بی بی زہرا کوں اولاد تے ݙیساں۔ آل نبی تے جو ہے تھئے ظلم جو ہزاراں، ہک جا تے نہیں بݨیا سیداں دیاں مزاراں، سیداں دیاں مزاراں۔ پنجڑا نصیب ہویا پرس بی بی زہرا کوں اولاد تے ݙیساں۔